بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ Welcome to my channel ہانڈی روٹی۔ امید کردی ہاں تساں ٹھیک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دی ساݙی ڈش ہے لاہوری بٹ کڑاہی، جیڑھی ٻہوں ہی لاہور اچ فیمس ہے، اے ٻہوں ہی مشہور ہے۔ لکشمی چوک اچ انہاں دی مشہور دکان ہے، ٹھیک ہے۔ جیڑھے طریقے نال او کڑاہی بݨیندے نے، تہاکوں اساں اوہو طریقے دے نال ساری ترتیب اساں ݙسیسوں کہ کیویں اساں ایندی کڑاہی بݨاوݨی ہے، ٹھیک ہے۔ فی الحال جیڑھی شاید اے میری اڄ the last video ہوسی، because میری جیڑھی ہے تاں 2 مہینے تھی ڳئن، میری جیڑھی ہے لت ایکسیڈنٹ نال ٹٹ ڳئی ہے، ٹھیک ہے۔ ایں ڳالھ توں ویڈیو شیڈیو میرے ہسبینڈ ہی بݨا رہے ہن، ہݨ او ذرا تھوڑے بزی ہن، ایں ڳالھ توں کھانا شانا جیڑھا ہے تاں بس اساں اپݨا بݨیسوں تے تہاݙے نال ویڈیو جیڑھا ہے نا کچھ دناں بعد ضرور ضرور شیئر کریسوں، یا شاید تہاݙے نال ڈیلی ویڈیو اساں کھانے دی شیئر کروں۔ تساں دعا کرائے کہ میں جلدی جلدی ٹھیک تھی ونڄاں تے تساں دی جیڑھی ہے نا سپورٹ دی میکوں ضرورت ہے۔ میکوں تساں سپورٹ کرو، میری ویڈیو کوں لائک کرو، شیئر کرو، ٹھیک ہے۔ تے اے اساں اڄ تیار کریندے پئے سے کڑاہی۔ ایندے کیتے ساکوں چاہیدا کلو گوشت، اے دڑا مرچ، ٻئی پاؤڈر والی مرچ، ہلدی، وصل ݙو کٹے ہوئے، ٹھیک ہے۔ اوندے بعد اے ہریاں مرچاں، ٹھیک ہے، اوہی اساں کٹ گھنسوں۔ ٹماٹر وغیرہ جو وی مسالہ وغیرہ پیندا ہے، اوہی سارا اساں گھنسوں۔ نمک ہوسی، گرم مسالہ ہوسی، ٹھیک ہے، سکا دھنیا ہوسی علیحدہ، ٹھیک ہے، اے سکا دھنیا تے کالیاں مرچاں ہی علیحدہ۔ گرم مسالہ اساں ہک جیڑھا ہوندے او علیحدہ رکھیسوں تے سکا دھنیا اساں علیحدہ اور کالیاں مرچاں علیحدہ سٹیسوں، ٹھیک ہے۔ اے سارے انگریڈینٹس ہن۔ تہاکوں اساں ݙکھیندے پئے سے، ولا تہاکوں دوبارہ ݙکھائے، ٹھیک ہے۔ ایندے ٹماٹر اور تھوم سٹیسوں، ٹھیک ہے۔ اے سارے تہاکوں دوبارہ انگریڈینٹس ݙکھائن تاکہ تہاکوں کوئی کنفیوژن نہ رہے۔ تے ایندے کیتے ساکوں چاہیدا ہے ݙہی تے ادرک، ایویں بریک جیڑھا اساں اتے گارنش کیتے سٹیسوں۔ پہلے کپ چھوڑا، ایں ڳالھ توں ذرا ایندا کلر او ایویں تھی ڳیا۔ ہݨ اساں ہک گھنسوں کڑاہی، اوندے وچ اساں سٹیسوں جیڑھا ہے آئل وی سٹیسوں اوندے وچ، آئل سوری آہدی کھڑی ہاں، اے پیاز ہر چیز اساں کٹھی سٹ کے ایکوں پاݨی تھوڑا، نمک وغیرہ اساں ایندے وچ سٹیسوں۔ ٹھیک ہے، تھوڑا پاݨی سٹ کے اساں دم لیسوں۔ ولا جیڑھے ساݙے ٹماٹر دے چھلکے ہوسن، اساں ایویں ایہی طریقے دے نال اساں اپݨے ٹماٹر دے چھلکے کڈھ گھنسوں۔ ٹھیک ہے، اساں ٹماٹر دے چھلکے جیڑھے او کڈھ گھنسوں اور ایکوں اساں اچھے طریقے نال بھونی ݙیسوں۔ گھیو ہلے اساں کائنی سٹا، صرف اساں پاݨی سٹے ایندے اچ، ٹھیک ہے۔ ہݨ اساں ایندے اچ تمام سپائسز سٹیسوں۔ سپائسز تساں اپݨے ٹیسٹ دے اکارڈنگ ہی سٹ سڳدے ہو، جیڑھا جیڑھا تہاکوں گھٹ بھاندے یا جتنا ہی تہاکوں بھاندے، اوندے مطابق تساں ایندے اچ سپائسز جیڑھا ہے تاں سٹو، ٹھیک ہے۔ زیادہ، گھٹ، کم، میڈیم، جیویں ہی تہاکوں بھاندی ہے۔ بھونی آ ڳئی ساݙی، ہݨ اساں ایندے اچ سٹیندے کھڑے سے آئل، حسب ضرورت اساں ایندے اچ آئل سٹیسوں۔ آئل سٹ کے اساں ایکوں اچھے طریقے نال بھونی ݙیسوں۔ ہݨ کالیاں مرچاں ہی اساں ایندے اچ سٹ چھوڑیاں نے۔ کالیاں مرچاں سٹ کے ول اساں ایکوں اچھے طریقے نال بھونی ݙیسوں اور گرم مسالہ ہی اساں سٹ چھوڑیسوں نال دے نال ہی۔ ٹھیک ہے، اچھے طریقے نال ایکوں اساں بھن گھنسوں، ولا اساں ایویں ساویاں مرچاں ایویں اساں سٹیسوں۔ ٹھیک ہے، اے ݙہی اساں سٹ کے ایکوں بھونی ݙیسوں۔ پاݨی اساں کائنا سٹیسوں، پاݨی کیونکہ تھوڑا سارا پہلے سٹ کے اساں اوکوں او کر گھدے، لیکن اتنا پاݨی سٹنے کہ تہاݙا گوشت زیادہ او نہ تھی ونڄے۔ اے ݙیکھو ساݙی مزیدار کڑاہی تیار ہے۔ اتے تساں ہلکی ہلکی ادرک دی گارنش کرو تے اپݨے مہماناں کوں کھواؤ۔ ٹھیک ہے، امید کردی ہاں تہاکوں اے میری ویڈیو جیڑھی ہے پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہے تے میری ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ ضرور کرائے۔ اے ݙیکھو گریوی ساݙی بݨ ڳئی ہے۔ تے تساں ایکوں نان دے نال کھاؤ، روٹی دے نال کھاؤ، جیندے نال کھاؤ، جیندے نال تہاکوں بھاندے تساں اوندے نال کھاؤ۔ میکوں اپݨی دعاؤں وچ یاد رکھائے اور ملدے ہاں تہاکوں اساں ہک ہور ویڈیو وچ، نئی ویڈیو وچ۔ اوں ویلے تک اللہ حافظ۔ تے میرا ٻیا ہک چینل ہے، اوندا لنک ہی میں ڈسکرپشن وچ ݙیساں، تے میرا او والا چینل تساں ضرور سبسکرائب کرائے، جیندے اتے تہاکوں بیوٹی پارلر دی تمام جیڑھا ہے کورس اور بیوٹی پارلر دے ریلیٹڈ تہاکوں ساری ڳالھ جیڑھا ہے اساں ݙسیسوں، طریقہ بیوٹی پارلر دا ہی سکھیسوں فری آف کاسٹ۔ جیڑھا کورس تساں ختم کریسو میرے چینل توں، ول تہاکوں اساں ڈپلومہ ہی ݙیسوں۔ اے ݙیکھو ہݨ اساں ہرا دھنیے دے نال ایکوں گارنش کر گھنسوں۔ اے کتنا پیارا کلر اور مزیدار ایندا کلر آیا۔ نال رائتہ، سلاد تساں بݨاؤ تے تساں ایکوں کھاؤ اور اپݨے مہمانوں کوں ہی کھواؤ۔ اور ملدے ہاں تہاکوں ہک نئی ویڈیو دے نال۔ دعاواں وچ یاد رکھائے۔ اوں ویلے تک اللہ حافظ۔